ہم روشن ٹی وی چینل دی طرفوں میں ہاں تہاݙا اپݨا چاچا روشن۔ تے تہاکوں میں اڄ گھن آیا اپݨے گاؤں وچ، تے گاؤں وچ تہاݙی ملاقات کرویساں اپݨے بزرگاں نال، اپݨے دوستاں نال، تے اپݨے کلاس فیلو جتھے بچپن گزارا انہاں بچپن والیاں نال تہاݙی ملاقات کرویساں۔ اے سئیں سیٹھ عبدالرحمن صاحب ہن، تے ماشاءاللہ انہاں دا آڑت دا کاروبار ہے۔ تے ایݙوں ٻال نال میݙے کلاس فیلو ٻیٹھے ہن، میݙے دوست ہن، تے منیر احمد صاحب، تے ماشاءاللہ اے وی انہاں دے رلے کم کریندے ہن۔ اور اوں توں بعد انہاں دے 8 تک میݙے خیال پڑھے ہن، 8 تک انہاں دی تعلیم ہے۔ 8 تک پڑھے ہو نا تساں؟ جی ہاں، جی ہاں، او مڈل کیتے نے۔ میں وی انہاں دے رلے تریجھی کلاس تک میں وی رلے ہامی، اساں کٹھے پڑھدے رہ ڳئے ہکے۔ کافی خوش مزاج بندے، جیویں خوش مزاج بندہ ہوندا نا وستی اچ کھلݨ ہساوݨ والا، اوویں کھلݨ ہساوݨ والے ہن۔ لیکن ہݨ پتہ نہیں کیوں اے کھلدے نہیں ساݙے نال۔ ٻیا چاچا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ کیویں ہݨ طبیعت ٹھیک ہے؟ جی، جی، ٹھیک۔ اے چاچو ہوراں دی تھئی آڑت ہے، یعنی کہ کپاہ دا کم وی تھیندے، کݨک دا کم وی کریندے۔ الحمدللہ، باقی تہاکوں ڄلدے ہیں، ٻئے دوستاں کوں وی ملویندے ہیں۔ تے ماشاءاللہ تساں میݙے چاچے واسطے دعا کرائے۔ چاچے ٻیا سݨاؤ، تساں اتھے ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ سب خیریت ہے؟ کم شم دے حالات کیویں، صحیح ہن؟ نارمل ہے۔ اے لاک ڈاؤن the وجہ توں، لاک ڈاؤن the وجہ توں چفیر کم نارمل ہن، ہر بندے دے کم رکے پئے ہن۔ پاکستان شہر، پاکستان کیا پوری دنیا دا مسئلہ ہے، لیکن ایندے مطابق ساکوں حفاظت وی کرݨی چاہیدی ہے، ساݙا خیال وی کرݨا چاہیدا ہے۔ ساکوں کرونا دی وجہ توں اللہ تعالیٰ کرم کرے، جیڑھی وبا ہے، اے بیماری آئی ودی ہے، اللہ تعالیٰ ساکوں ایندے توں بچاوے اور ساکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ السلام علیکم میرے بھراوو، کیا حال چال ہے؟ ملک اعجاز صاحب کول چاچا روشن۔ تے تہاݙے نال 2 منٹ حال ویلا ونڈیندے ملک اعجاز نال۔ تے پہلے رہ ڳئے 10، 15 سال توں پہلے اتھے کٹھے رہ ڳئے، زندگی کٹھے گزاری، میرے توں تاں کافی چھوٹے ہن۔ تے ٻیا سݨاؤ اعجاز بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ سݨاؤ کیویں گزردی پئی ہے؟ بس فی الحال لاک ڈاؤن نال، کرونا وائرس نال لڑائی چلدی پئی ہے، باقی تے کوئی شک کرونا دا میرا بھرا ݙاڈھی حالات خراب کیتے پئے، اللہ تعالیٰ کرم کرے، بھائی بیمار توں بچاوے۔ سݨاؤ فصل دا کیویں گزردی پئی ہے؟ فصل ٹھیک ہے، فی الحال پارے تے ٻیٹھے ہیں، ٹڈی دل دا بھئی حملہ کہیں ویلے تھی سڳدے پئے، چلو بھئی پیپے شیپے کھڑکیسوں، بھڄیسوں پہلے۔ او پیپے کھڑکیندے وے؟ جی ہاں۔ اوندے نال ٹڈی دل بھڄ ویندی ہے؟ بالکل، بالکل۔ صحیح۔ یا عمران خان دا ناں گھن چا یا پیپے کھڑکاؤ چا، چلی ویندی۔ اچھا۔ چلو اللہ تعالیٰ کرم کرے یار، اللہ تعالیٰ فصل کوں۔ کیویں کپاہ واہی ہے وے؟ جی ہاں، جی، کپاہ۔ چوکھی واہی ہے وے کپاہ؟ کپاہ ہے تقریباً 5، 6 ویگھے کپاہ واہی ہے۔ ماشاءاللہ۔ باقی ساری تو دعا ہے کہ اللہ تمام جتنے بھی کسان ساݙے ہن سرائیکی وسیب دے، کہ اللہ ہر کہیں دی محنت کوں پھل لاوے۔ تے تساں سݨاؤ گھر بار؟ ٹھیک لالا، الحمدللہ، اللہ تعالیٰ دا بڑا کرم ہے۔ میں کہ چلو اے قدرتی اپݨے گاؤں وچ آئے ہیں، بھراواں کوں ملوں، سلام دعا کروں۔ بڑا چنڳا کیتا۔ تے ٻیا سݨاؤ، تہاݙے ٻال ٻچے ٹھیک ہن؟ چلو اللہ خیر کرے یار، اللہ تعالیٰ فصل وی خیر کرے۔ ہاں لالا، تہاکوں توں چاچے عبدالرحمن نال ہی ملوایا ہے، اپݨے بزرگاں اور ملک اعجاز نال ہی تہاݙی ملاقات کروائی ہئی۔ ہݨ میں اتھے پہنچی نہ، تہاکوں ناں گھدا ہئی کہ میرا کلاس فیلو ہے ظفر، مکتب سکول ہے دربار دے، تہاکوں او وی ݙکھلیساں۔ میں اتھے آیا وداں، اتھے ہوٹل دے نال ملاقات وی کرینا، سلام دعا وی کرینا۔ تے تہاکوں ݙکھلینا میں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ اور طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے، بڑھیا۔ اے بھائی جان، میں تہاکوں ݙسیندا پیا نا، پہلے ݙسے میں، او منیر بھائی ہن، میرے کلاس فیلو مکتب سکول دے۔ تے اے او ظفر ہن جیڑھا اساں رلے سن 1991 وچ، مطلب پہلی ݙوجھی چ اساں کٹھے ہاسے۔ تے اے ماشاءاللہ میرے بھرا پرائمری تک ڳئے ہن۔ اوں توں بعد ایہو ول گھر دے کام کاج، غربت دا دور۔ تے اوں توں بعد میرے شاہد بھائی ٻیٹھے ہن۔ السلام علیکم۔ سر، اے سر میرے اچھے دوست وی ہن، بچپن اساں پورے زندگی میں سمجھو بچپن اتھے اپݨے گاؤں وچ کٹھے گزارے سے۔ اے ظفر تھی ڳیا، منیر تھی ڳیا، شاہد تھی ڳیا، تہاݙا اپݨا چاچا روشن تھی ڳیا، اے تے کٹھے گزار ڳئے تھے۔ اساں الحمدللہ میرے خیال ہے چوتھی کلاس ہے کٹھے شروع تھئے سے، تے چوتھی پنجویں کٹھی پڑھے سے، ول اساں مخدوم ہائی سکول، ہائر سیکنڈری سکول وچ چلے ڳیا سے، اتھے پڑھدے رہے سے۔ وی اپݨے کاروبار دے سلسلے، محنت مزدوری، غریب بندہ ہے، بعد انہاں دی عمر کم ہی ہئی، بچپن انہاں دے والد فوت تھی ڳئے ہن۔ تے سارے بڑے اچھے او معزز بندے ہن، ابو دے دوست ہن، محمد نواز دے مرحوم، اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ظفر بھائی کوں ملوائے، اوں توں بعد تہاکوں میں اپݨا سکول وی ݙکھلینا، ٹھیک ہے، چلدے ہیں سکول والی سائیڈ۔ تے اوں توں بعد بھائی جان، میں پہنچ چکا ہاں اتھے۔ اے میرا مکتب سکول ہے۔ جس ٹائم میں سن 1991 وچ اتھے پڑھائی شروع کیتی ہے۔ انہاں اصل ناں کرائے دی کارڈ تے محمد روشن ہے۔ اے میرا مطلب سکول ہے دربار۔ اتھائیں ݙو کمرے ہن جو ختم تھی ڳئے۔ اوں توں بعد اتھائیں بس او نلکا سلکا سسٹم تے بس سادہ ماحول ہے۔ اور ایں توں باوجود اتھائیں اساں پڑھدے ہاسے، او بس ٹاہلی دا درخت ہے، او وی ہݨ سک ڳئے۔ اتھائیں اساں پڑھدے ہاسے، ساکوں استاد پڑھیندا ہئی۔ تے تریجھی کلاس تک میں اتھائیں پڑھا میں۔ ول اوں توں بعد ساݙے نال علاقے موضع ݙوسی پرائمری سکول ہے، ول اساں اتھے چلے۔ اتھے او منیر تھی ڳیا، ظفر تھی ڳیا، تے اوں توں بعد جو چاچا روشن تھی ڳیا، شاہد ہے، یا اساں اتھے سارے کٹھے ہاسے۔ اور ایں توں بعد اچھی بڑی پیاری زندگی گزردی پئی اوں ٹائم۔ ہݨ تاں ہر بندہ اپݨی کشمکش اچ ہے، اوں ویلے بڑی اچھی زندگی گزری ہے۔ تے ہیں چیز دے نال میں ایں ویڈیو دا اختتام کرینا۔ تہاکوں ہک ݙو دوستاں نال وی ملایا ہئی۔ تے انشاءاللہ ول کݙاں اتھے میرا چکر لڳا ہݨ، کیونکہ میں واپسی اپݨے شہر لودھراں وینا۔ تے ول میرا دوبارہ چکر لڳا، تہاکوں اتھے باقی اپݨے بزرگاں نال وی ملیساں، جنہاں نال اچھے اپݨا ڳالھ بات کریسوں، حال ویلا ونڈیسوں۔ تے تساں کوں اگر میری اے ویڈیو پسند آئی ہووے، چھوٹی جئی بڑی اپݨے دیہاتی ماحول دی، تے میری ویڈیو کوں تساں لائک we کرݨے، شیئر we کرݨے، کمنٹ سے میکوں ضرور ݙسا کرو بھئی میری ویڈیو کیویں لڳدی پئی۔ اور اوندے باوجود میرے چینل کوں سبسکرائب لازمی کرے اور بیل آئیکن دبائے، کیونکہ آوݨ والی ساری ویڈیو تہاکوں دوبارہ ملے۔ ٹھیک ہے میرا بھرا، ہݨ ایں دے نال تہاݙا چاچا روشن چاہندے اجازت۔ اللہ۔